بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ ہفدمی موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، یک باطلیں عقیدہ ءِ بابت ءَ انت اور اے باطلیں عقیدہ کہ ہستیں گوں شرک ءَ تعلق داری۔ و اے عقیدہ کہ ہستیں عزیزان محترم، ہما مردمانی بابت ءَ انت کہ آ کہ ہستیں غیر اللہ ءَ کیا جست کناں؟ فرشتہ کرام ءَ جست کناں۔ فرشتہ کرام ءَ کہ ہستیں توار پر جناں چہ غیر اللہ ءَ۔ فرشتہ کرام ءَ چہ دعا لوٹنت و روزی لوٹنت و نفع لوٹنت چہ فرشتہ کرام ءَ۔ اگاں آیانی سرا نقصانے بیت و دعا کناں فرشتہ کرام ءَ کہ مئے نقصاناتاں چست بکن۔ حالانکہ اے درو کہ ہستیں شرک ءِ تہا شمار انت۔ اللہ تبارک و تعالی قرآن تہا و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت تہا اے عقیدہ کہ ہستیں بیان کنگ بیتا اور اے عقیدہ کہ ہستیں قرآن ءَ ہمے چیز اقرار کتا کہ اے عقیدہ کہ ہستیں باطلیں عقیدہ و ہمے وڑا سنت ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں تہا ہم اتکا کہ اے عقیدہ کہ ہستیں یک باطلیں عقیدہ۔ بہرحال عزیزان محترم، مروچی انشاءاللہ ما وتی اے موضوع تہا یک آیتے وانیں، آئی تشریح کنیں اور یک حدیثے چہ صحیح بخاری ءَ وانیں، پدا آئی تشریح کنیں ہمے عقیدہ متعلق۔ تو ہمے وڑا عزیزان محترم، اللہ تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا فرشتہ کرامانی بابت ءَ ارشاد فرمائینیت، حتی اذا فزع عن قلوبهم قالوا ماذا قال ربكم قالوا الحق وهو العلی الكبیر۔ اے آیت ءِ تشریح ءَ چہ پیسرتر عزیزان محترم، بیان کنگ ءِ مقصد ہمیشیں کہ فرشتہ کرام کہ ہستیں یک مخلوقے، اللہ ءَ پیدا کتگاں، آ یک مخلوقے آں، چہ نور ءَ چہ اللہ ءَ پیدا کتگاں فرشتہ کرام۔ تو مخلوق کہ ہستیں عبادت نہ بیت، چہ مخلوق ءَ چہ ہچ چیز کہ ہستیں لوٹگ نہ بی، نہ مخلوق ءَ چہ دعا لوٹگ بی، نہ آئی ءَ غیر اللہ ءَ چہ توار پر جنگ بی، نہ چہ آئی ءَ چہ روزی لوٹگ بی۔ و ہرچ وڑیں قسمیں نفع و نقصان کہ ہستاں، نہ چہ آیاں چہ یک چیزے نفع لوٹگ بی، یا انہ یک شخصے سرا نقصانے ہستیں، یک مخلوقے ءَ دعا بکن کہ آ مخلوق آئی نقصان ءَ چست بکن۔ و ہمے وڑا فرشتہ کرام کہ ہستیں مخلوق انت، تو جائز نہ انت کہ انسان کہ ہستیں فرشتہ توار پر بجن، لیکن افسوس انت کہ اے چیز گوستگیں دورا ہم بیتا اور مروچی ہم موجود انت۔ جی ہو عزیزان محترم، مروچی ہم لہتیں ہنچیں مردم ہستاں کہ جاہلیت وجہ چہ، وتی ناعلمی وجہ چہ اور توحید نزانگ وجہ چہ فرشتہ کرام توار پر جناں۔ بہرحال اللہ تبارک و تعالی اے آیت تہا ارشاد فرمائیت، انچو کہ من تلاوت کتگا، حتی اذا فزع عن قلوبهم قالوا ماذا قال ربكم قالوا الحق وهو العلی الكبیر۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائینگا فرشتہ کرامانی بابتا کہ حتی اذا فزع عن قلوبهم۔ اے آیت سبب نزول کہ ہستیں دیمے حدیث تہا کہتے صحیح بخاری اگا۔ بہرحال اے آیت تشریح کہ ہستیں، وہدے کہ اللہ تبارک و تعالی یک فیصلہ کاں، آسمانا یک فیصلہ کاں، تو اے فرشتہ کرام کہ ہستیں عزیزان محترم، چہ اللہ ہیبتا، چہ اللہ خوف و خشیتا کہ ہستیں، بعضی روایتاں تہا اتکا کہ اے بے ہوش باں فرشتہ کرام۔ صعقوا، آ حدیث الفاظ ہمشاں کہ صعقوا معنی کہ بے ہوش بنت۔ پرچی بے ہوش باں؟ اللہ تبارک و تعالی خشیت و خوف وجہ چی۔ وہدے کہ اللہ تبارک و تعالی ارشاد فرمائیت کہ حتی اذا فزع عن قلوبهم، وہدے کہ اشانی اے خوف کہ ہستیں ختم بی، اے کہ ہستیں برابر باں و اے حالت خوف چہ در کایاں پدا امن تہا بنت، وہدے کہ پدا اشانی دل کہ ہستیں مطمئن بی، نی کہ ہستیں وت ما وت جست کناں، قالوا ماذا قال ربكم، نی وت ما وت جست کناں کہ شمے رب معنی کہ مے رب چی فیصلہ کو، اللہ چی حکم نازل کو انی؟ تو وت ما وت گوشاں، قالوا الحق وهو العلی الكبیر، تو وت ما وت گوشاں کہ اللہ حق فیصلہ کو۔ تو لا شک مے رب کہ ہستیں سبحانہ و تعالی حق فیصلہ کن و مے رب کلام کہ ہستیں سبحانہ و تعالی درو کہ ہستیں حق انت سبحانہ و تعالی۔ وهو العلی الكبیر، اور مے رب کہ ہستیں سبحانہ و تعالی بلند انت، الکبیر معنی کہ چہ درستیں چیزاں چہ مستریں سبحانہ و تعالی۔ تو اے کہ ہستیں عزیزان محترم آیتا، چہ اے آیتا چہ زانگ بی عزیزان محترم فرشتہ کرام کہ ہستیں آ یک مخلوقیاں، آ چہ وہدے انگا اللہ تبارک و تعالی یک فیصلہ کنت، فرشتہ کرام انچیں عظیمیں مخلوقے اللہ پیدا کتا، سکیں بے حدا، سکیں عظیمیں مخلوقے عزیزان محترم، لیکن آئی باوجود وہدے کہ اللہ تبارک و تعالی یک فیصلہ کنت، آ فرشتہ کرام ہم برداشت نہ کناں، چہ اللہ خوف و خشیتا کہ ہستیں بے ہوش باں۔ چو تو نی انسانے کیت پدا ہمے فرشتہ چہ دعا لوٹی، ہما فرشتہ کہ ہستیں بے ہوش بیگائیں چہ اللہ خشیت و خوف وجہ چی۔ چی آیتا چی زانگ بی کہ فرشتہ کرام کہ ہستیں یک مخلوقے اور آ کہ ہستیں بے ہوش بنت چہ اللہ خوف و خشیتا۔ لہذا باید انت کہ انسان مخلوقا جست مکن، ڈائریکٹ انگا ترا انگا دعا لوٹیگیں تو اللہ جست بکن، وتی خالق سبحانہ و تعالی۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ صحیح بخاری حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اذا قضى الله الامر، وہدے کہ اللہ تبارک و تعالی انگا حبر کنت یا انہ یک فیصلہ کنت سبحانہ و تعالی، اور اے حبر کہ استیں اللہ تبارک و تعالی کلام کہ استیں وحی سبحانہ و تعالی، تو ادا چی یک صفت رب العالمین زیرگ بی کہ مئے رب سبحانہ و تعالی کہ ہستیں حبر کنت۔ صفت الکلام ایشی ء گوشاں۔ اور باید انت کہ مسلمان کہ ہستیں چیزے اعتقاد ء بکاں، آئی عقیدہ ہمے بہ بی کہ مئے رب کہ ہستیں سبحانہ و تعالی حبر کنت، اور مئے رب ء کہ حبر ہستاں سبحانہ و تعالی درست کہ ہستیں حق سبحانہ و تعالی۔ اذا قضى الله الامر في السماء، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اللہ وہدے انگا حبر کنت، انہ یک فیصلے کن، فی السماء، آسمانا۔ ادا ہم یک عقیدہ زیرگ بی عزیزان محترم کہ مئے رب کہ ہستیں سبحانہ و تعالی آسمان ء۔ انگا شمارا کہ جست بکن کہ شمئے رب کجا ایں، شما ہمے جواب دے کہ مئے رب کہ ہستیں آسمان ایں۔ اور اے عقیدہ متعلق عزیزان محترم ہزارا چہ گیشتر دلیل ہستیں۔ قرآن مجید تہا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا ہزارا چہ گیشتر دلیل ہستیں کہ مئے رب ہستیں سبحانہ و تعالی، مئے رب کریم سبحانہ و تعالی آسمان ایں۔ بہرحال ما نلوٹیں موضوع ببتریں، لیکن بازیں فرقہ کہ ہستیں ایش وجہ گمراہ بیتا، تو ما لہتے آیات و حدیث بیان کنیں ہمیش متعلقہ کہ مئے رب کہ ہستیں سبحانہ و تعالی آسمان ایں۔ قرآن مجید تہا اللہ تعالی ارشاد فرمائنیت کہ أأمنتم من في السماء، اے دلیل ہے کہ اللہ تبارک و تعالی آسمان ایں۔ و ہمے وڑ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی کہ الرحمن علی العرش استوى، مئے رب کہ ہستیں سبحانہ و تعالی عرش سرا مستوی انت۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا اتکا، چونکہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک مولد جست کو، جاریہ یک مولد جست کو تے کہ أین اللہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو کہ اللہ تبارک و تعالی کجا انت؟ تو آ مولد جواب دات، قالت فی السماء، اللہ تبارک و تعالی کہ ہستیں آسمان ایں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے مولد سید واسطہ ارشاد فرمائنت کہ اعتقها فإنها مؤمنة، اشیا آزاد بکن اے مولدا، پرچا کہ اے کہ ہستیں مؤمنہ، اشیا آزاد بکن۔ بہرحال عزیزان محترم، اے لہتے دلیل تا انچو کہ ما گوشتگا کہ ہزارا چہ گیشتر دلیل ہستیں کہ مئے رب سبحانہ و تعالی آسمان ایں۔ انگا شمارا ہر یک کے جست بکن کہ شمئے رب کجا ایں، تو ڈائریکٹ بگوشے مئے رب کہ ہستیں آسمان ایں سبحانہ و تعالی۔ پدرندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ضربت الملائکة بأجنحتها خذعانا لقوله، وہدے کہ اللہ تبارک و تعالی حبر کنت، نیا انا یک فیصلہ کنت آسمانا، تو فرشتہ کرام کہ ہستاں، وتی بانزلا کہ ہستاں، وت ما وت کہ ہستیں جننت۔ چی واسطہ؟ خذعانا لقوله، اللہ تبارک و تعالی خوف و خشیت و ہیبت وجہ چی وتی بانزلاں کہ ہستیں وت ما وت جننت۔ لقوله، لقوله معنی کہ اللہ تبارک و تعالی کلام وجہ چی، معنی کہ اشانی جو اے حرکت کہ ہستا فرشتہ کرامانی وتی بانزلانی جنگ وت ما وتا، اے کہ ہستیں اللہ تبارک و تعالی حبر وجہ چی، خوف و خشیت و ہیبت وجہ چی سبحانہ و تعالی۔ كأنه سلسلة على صفوان، معنی ہمیشی اشی ہے کہ اللہ تبارک و تعالی کہ کلام ہستیں سبحانہ و تعالی، ہما جو اللہ تبارک و تعالی حبر کتگا وحی متعلق، ادانی تشبیہ دیگا اللہ تبارک و تعالی کلام ہے، سلسلة على صفوان۔ تو سلسلة على صفوان اشی معنی ہمیشی، اے تشبیہ عزیزان محترم اشی معنی ہمیشی کہ اے ہما توار انت، وہدے کہ اے وحی کہ ہستیں فرشتہ کرام دا سر بی، ہمے توار کہ ہستیں اشیا گوشنت سلسلة على صفوان۔ ينفذهم ذلك۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے اللہ کلام کہ ہستیں دا رو فرشتہ کرامانی دلا کہ ہستیں سر بیت اور آ کہ ہستیں ترس لرز باں، انچو کہ موشتگا بازیں روایتاں تہا اتکا کہ آ کہ ہستیں بے ہوش بنت، یعنی ہما وقت ينفذهم ذلك حتى، ہما آیت من نی پیسرتر تلاوت کتگا، ہمیشی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ حتى إذا فزع عن قلوبهم قالوا ماذا قال ربكم قالوا الحق وهو العلي الكبير۔ بہرحال عزیزان محترم، اے آیت تشریح کہ ہستیں گوستگا، انچو کہ ما گوشتگا کہ اے آیت چی زانگ بی اور ہمیں چیز زیرگ بی کہ فرشتہ کرام کہ ہستاں علیہم السلام، آ یک مخلوقیاں اور مخلوق عبادت کنگ کہ ہستیں جائز نہیں، اور فرشتہ کرام کہ ہستیں انچو کہ حدیث تہا اتکگا کہ آ کہ ہستیں ترس لرز بنت، او کہ ہستیں وتی بانزلاں وت ما وت جننت، اور آ کہ ہستیں بے ہوش بنت چہ اللہ خوف و خشیت چی۔ چی پیم انسان کہ ہستیں اے وڑیں مخلوق چی دعا لوٹی؟ باید انت کہ انسان انگا وہدے دعا لوٹی چہ اللہ بلوٹی، اور غیر اللہ چی دعا لوٹگ عزیزان محترم انچو کہ ما گوشتگا جائز نہیں اور شرک تہا شمار انت۔ بہرحال عزیزان محترم، دیما یک انچیں یک انی پیغمبر صلی اللہ علیہ وسلم لہتیں انی انچیں الفاظ گوشی کہ اے کہ ہستیں اے دور تہا باز مہم انت۔ تو اشاں کہ ہستیں شری سرا دلگوش بکنے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائنت کہ فیسمعها مسترق السمع، اے گپاں، اے ہبر کہ ہستیں وحی کہ اللہ ء نازل بیت، فرشتہ کرام وہدے کہ زانت مئے رب سبحانہ و تعالی چی گوشتا، لیکن کدی زانتے؟ ہما ٹیمہ کہ بے ہوش بیتاں، بے ہوشیا چی پاد اتکاں نی وت ما وتش گپ کو۔ اور دگہ روایتاں تہا اتکا کہ اولی کہ ہستیں جبریل آیانا حال داں، جبریل علیہ السلام کہ ہستیں آیانا حال دنت، اللہ تبارک و تعالی چی ہبر کو اور چی فیصلہ اللہ تبارک و تعالی کتا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ وہدے کہ فرشتہ کرام آسمانا ہبر کننت ہمے اللہ کلام بابتا، تو آ دورا، آ ٹیما کہ ہستیں شنی گپا کئے گوشداری؟ مسترق السمع۔ مسترق السمع کئے گوشگ بی عزیزان محترم؟ اے ہما شیطانا، حتی کہ راوی دیما کہتے کہ چی پیم شیطان کہ ہستیں رواں برزا اور اے گپانا گوش دارنت، پدا کایاں کئے گوشنتے؟ پدا کایاں ساحر و کاہنانا گوشنتش۔ فیسمعها مسترق السمع ومسترق السمع هكذا بعضه فوق بعض۔ تو مسترق السمع من چونکہ گوشتگا عزیزان محترم شیطانا گوشگ بی، لیکن اے چی پیم، اشانی انداز چی پیم اے رواں برزا گپ گوش دارگا؟ اے راوی کہ ہستیں حدیث ء، آ وتی دستانا اے وڑا بیان کنت، آ وتی دستانا اے وڑا کنت۔ بہرحال شما وانی منا گندگا نہ ہے، لیکن مقصد ہمشیں گپے کہ شیطان کہ ہستیں یکی یکی سرا اوشتی، مثال تو پر تو گوشت کنے یکی انا۔ جی ہو عزیزان محترم، یک شیطانی یکی سرا اوشتی انچو دا کہ اشان سلسلہ کہ ہستیں روتیں ختم بی کجا؟ آسمانا ختم بی۔ ہما کہ ہستیں آخری ہمے گپا گوش داری۔ آئیا کہ ہستیں نی گپ کہ وہدے گوش داشت، آنی کہتے فیسمع الکلمۃ فیلقیها الی من تحته۔ آ کہ ہستیں اولی مرد، اولی شیطان کہ ہستیں وتی گپا، ہمائی کہ آئیا اشکتگا گپ، آ دومی گے گوشی، دومی سیمی گے گوشی، انچو سیمی چارمی دا کہ آخری شیطان کہ ہستیں زمین سرائیں، آ کہ ہستیں سرپد بی کہ آسمانا مرچی چی فیصلہ بیتا، چی گپ بیتا مرچی۔ حتی کہ آخری شیطان کہ ہستیں نی کجا وارتے؟ شاہد ہمشی عزیزان محترم، اے حدیث چونیا ما شمارا گو، اے حدیث کہ ہستیں عظیمیں حدیث، شری سرا دلگوش بکنے، ہمے جاگہ سرپد ببے کہ اے شیطان کہ ہستیں نی ہمے یکیں لفظا، یکیں ہمے وحی کہ مرچی ہمیش بابتا، ہمیش متعلق آسمانا گپ بیتگا، اشیا کاری کئی کرا؟ ساحر و کاہنان کرا کاریتے۔ دا کہ ہمے ساحر و کاہنان کرا کاریتے، و اشانا ہمے گپا کہ ہستیں سر کنت، و اشانا گوشی کہ مرچی اے چیز فیصلہ بیتا۔ و پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فربما ادرکه الشهاب قبل ان یلقیها۔ برے برے اے کہ ہستیں کوشش کناں کہ ما گپاں چہ آسمانا بزیریں اور بیاریں دست دہ کاہن و ساحراں برسینیں، لیکن اللہ نیمگا سبحانہ و تعالی گا یک آسے انچیں شعلے کہ اشانا، ای شیطانا کہ ہستیں ختم کنت، ہلاس کنت، یا ہمودا کہ ہستیں ختم و ہلاس بنت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وربما القاها قبل ان یدرکه۔ برے برے اے کہ ہستیں اللہ حکم مطابقا اے کہ ہستیں ہمیں آس شعلہ کہ ہستیں، آس شعلہ آئیگا چی پیسرتر اے کہ ہستیں گپا چیرا سر کننت، رندا اے ختم و ہلاس باں، لیکن گپ کہ ہستیں شو جالا سر بیت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فیکذب معها مئة کذبہ۔ نی دچا شاہد ہمشی عزیزان محترم، ادا نی شری سرا دلگوش بکنے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اے ہما مردمانی واسطے کہ رواں ساحرانی کرا، کاہنانی کرا، پیر و فقیرانی کرا رواں، شیعانی کرا رواں، آ انچو تو پترے ترا جست کن کہ تی مات نام کئیں۔ اعوذ باللہ۔ عزیزان محترم، شری سرا دلگوش بکنے، اے زائے، اے شمارا زا دیگائیں۔ چرے ترا چی واسطہ جستی نکو تی پت نام کئیں؟ ایا ڈائریکٹ ترا تی مات جستا کنگے تی مات نام کئیں؟ اشیا شری سرا سرپد ببے کہ اے شمارا زا دیگائیں، اولی ہمشی کہ شمارا زائی داتے۔ شما کمو کی غور فکر بکنے، شمارا پرچی شما ڈائریکٹ شمے مات جستی کو؟ آیا شمارا پت نے، شمے پتان ناما نہ زانائیں؟ تو باید انت کہ انسان اے وڑیں چیزاں غور فکر بکنت اور بزان کہ اشانی سوالات کہ ہستاں، اشانی سوالانی اصل مقصد چی ہیں؟ بہرحال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائیں، وہدے کہ انسان ہمیں ساحر و کاہنان کرا رو، ترا جست کن، ترا گوشی تی مات نام کئیں، تو نی جواب دا، نی ترا گوشی تی بیماری اشیں، مثال طور پر تو ادن اندوکے، تی نام اشیں، تو ترا انچو چکا، مثال طور پر اے درو کہ ہستاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت؟ فیقال الیس قد قال لنا یوم کذا وکذا کذا وکذا فیصدق بتلک الکلمة التی سمعت من السماء۔ و دگہ حدیثے تہا اتکا کہ آئی گوما کہ ہستیں، پدا رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فیکذب معها مئة کذبہ فیقال الیس قد قال لنا یوم کذا وکذا کذا وکذا فیصدق بتلک الکلمة التی سمعت من السماء۔ ہمیشی عزیزان محترم، اے ساحر و کاہن کہ ہستاں، اے پیر و فقیر کہ ہستاں، اے علم غیب نہ زاناں، اے ہما یکیں گپیں چہ آسمانا شیطانا آورت اشانا سر کو، نی اشی گوما 100 دروگ بنداں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ 100 دروگ بنداں، لیکن مردم کہ استیں آ صدیں دروگانی نیمگا متوجہ نہ باں، آ ڈائریکٹ ہما گپا چاراں، او اے راست گوشگا ایں، اے واقعی راست گوشگا ایں، منا ہنچو چکا، اے واقعی راست گوشگا ایں، من فلانی جاگہ کارایاں، اے واقعی راست گوشگا ایں، من فلان تاریخا سیر کتا، اے واقعی راست گوشگا ایں، من فلان تاریخا مثال طور پر اے جاگہ شتگاں۔ اے ہما گپاں عزیزان محترم کہ اشانی فیصلہ آسمانا بیتا، لیکن ہمیش یکیں گپ گوما دگہ 100 دروگ بنداں ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ مردم پدا صدیں دروگاں نہ چاری۔ چی واسطہ عزیزان محترم؟ پرچا کہ انگا یک باطلے بہ بی اور آ چیز کہ استیں باطلے اور مردمان دیما ظاہر ایں، اشیا کس نہ منی۔ اشیا انگا تو یک عام انسانی ہم بگو، آ ہم اشی انکار کن۔ لیکن وہدے کہ باطل کہ استیں چیر دیگ بی، آئیا برزا یک چیزے پتایگ بی اور آئی گوما کہ استیں، آئی گوما یک راستیں گپے گوشگ بی اور 100 دروگ وہدے کہ بندگ بی، انسان کہ استیں صدیں دروگانی نیمگا متوجہ نہ بی، خالی ہمے یکیں راست گپا چاری بس۔ حالانکہ ہمے یکیں راستیں گپ کہ استیں، انچو کہ من گوشتگا، اے گپ کہ استیں آسمان اشی فیصلہ بیتا، وحی طریقہ اشی آسمان اشی فیصلہ بیتا۔ نی لیکن بس شیطانانی سلسلہ پدا کہ استیں، اے شیطانانی وجہ چی اے گپ کہ استیں ہمے ساحر و کاہناں اتک و سر بیت۔ پدا ہمے گپ گوما انچو کہ من گوشتگا 100 دروگ بندنت و یکے ہمے راستیں۔ مردم آ صدیں دروگاں نہ چاری، پرچا کہ انچو کہ من گوشتگا باطل وہدے کہ چیر دیگ بی تو مردم کہ استیں آئی ء قبول کننت۔ بہرحال عزیزان محترم، چہ اے حدیث و آیتا چی زانگ بی، اے سکیں عظیمیں حدیث عزیزان محترم، اشیا بایدیں کہ مردم شری سرا سرپد بہ بی کہ اے حدیث تہا بازیں فوائد و بازیں مسائل ہستاں، لیکن مئے مرچیگیں موضوع کہ ہستاں عزیزان محترم، تاکہ وتی موضوع چہ مرچیگیں در میائیں، مئے موضوع اصل مقصد ہمیشہ کہ مردم کہ ہستاں ہما فرشتہ کرامانی عبادت کنگایاں، آ کہ ہستیں جائز نہیں اور شرک تہا شمار انت، پرچا کہ عبادت کہ ہستیں خاص اللہ واسطہ بیت اور غیر اللہ دعا لوٹگ، غیر اللہ چہ دعا لوٹگ کہ ہستیں شرک۔ اور فرشتہ کرام کہ ہستیں انچو کہ من گوشتگا کہ مخلوقی، اللہ پیدا کتگاں چہ نورا اور چہ مخلوقا چہ چیز لوٹگ، دعا لوٹگ، چک لوٹگ، مریضانی مثال طور پر یکے بیماریں گوشی منا وش بکن یا کہ انا نفع لوٹگ، روزیگ لوٹگ کہ ہستیں جائز نہیں چہ مخلوقا۔ اے درستیں چیز چہ خالقا چہ لوٹگ باں، اے چیز کہ ہستیں چہ اللہ تبارک و تعالی چہ لوٹگ باں سبحانہ و تعالی۔ و ہمیش گوما عزیزان محترم، مئے جو شرک مسئلہ مسائل تاں گوشت کنے کہ ما الحمدللہ ہلاس کتاں و بیان کتاں، لہذا انشاءاللہ العزیز و دیمے موضوع تہا انشاءاللہ ما ہبر کنیں شفاعت بابتا، سفارش بابتا، و لہتے نوکیں نوکیں موضوع و درسانی بابتا۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات اور مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔